من سرويا كربلاء سرور حسين مداميانو الشام خرباد ورا بيبي سكل خرابي كديرة دايقة شوي شيرين درور دا بيبيلا ودا ما شيرين درور لگدا زندان اور پونے سچینو وڑا بیبی کلا د زندان اور تراخ لای د چیز بیان سا قرار قرار مشغولی کی ووڑے ورمنے دینا پاس بدا چلو رکھے نچنے تا دینا پاس بدا چلو رکھے نچنے تا کچنے زخمی کنے پٹاوے تا جیس پیاد وڑا وسو وقت خوب دے واری بی بی جیس پیاد وڑا وسو وقت خوب دے واری بی بی مزرنا بریکاوی دا دسپین مخد گلاب پانی بشار سور دے دسپین مخد گلاب پانی بشار سور دے دور خورنی بیترنگ لگاوی دا کلا سوا خدوڑ کی مخدانہ سے اور سسوا زائف والا سبتاوی تا دوالا سنت زخمی کوئی گنی چیگ دے دوالا سنایا گوشوارو دیدار مان سرگی کاوی تا صدقیا وای دیوالیا دروازی تا فریاد وکی بیا خیری خیستا کاوی تا سهم زولی دیو بلس مشغولیگی انسان